سياري ۾ اسان به گذارو ڪيون. توکي آسرو آهي؟ نه؟ تون به مون وانگر بڇڙو ٿو ٿي. تنهنجا به مالڪ ڏاڍا ڏکيا هوندا انهي جي لاء. بس هڪ ٻئي کي ڀاڪر پائي رويون ٻيو ڇا ڪيون. الله الله ڪندو اسان کي زال ملندي. نه ته هي سيارو اسان جو سڄو روئڻ ۾ ويندو هليو. اهو روئي ٿو زندگي تباهه ٿي ويندي. ضرور مرغو واهه جو آ. الله سائين الله سائين هڪڙي زال اسان کي ڏي ڪٿان ڪٿان اسان جو ٻڌ منهنجا مولا. بابا سائين الله ڇا ٿيو ڀاء؟ سرڪو ڪڍي سائين اسان جو هان پاڙي. اسان اڳي دل جا مريض آهيون. تنهنجي همدردي جي لاء آيو آهيان. توکي پريشان ڏٺو مان تڏهن آيو آهيان. مون کي ڪهڙي خبر اوچتي اچي هٿ وڌي مان. سرڪو ڪڍي مان ڀڳو ڄائي پيو ٽپو پاڙي اندر. خير آ خير آ ڇا ٿيو آ خير ته آهي؟ ڪجهه ڪندي چڪ مڪ ته نه پائي ڏي نه. ڪونه ڪندس يار مان پنهنجي زال جي پريشاني ۾ آهيان يار ڇا آهي وي. ڇو پريشان آ هر پريشاني جو حل آهي ڏک جو به آ سک جو به آ تون پريشان آ هتان مان ويهي توکي ٽپ. اهڙو مرشد آ اهڙو مرشد آ چڱا ڀلا ايندا آهن درگاهن تي ماڻهو تعويذ وٺندا آهن دعائون وٺندا آهن ڌاڳا وٺندا آهن. حق الله حق. حق الله حق. اڄ مارو خليفو ئي نه آيو آ الائي ڪڏي ويو آ. حق مرشد حق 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 سچا مرشد حق سچا مرشد 11,000 جو مالڪ تون ٽرانسفارمن جو مالڪ تون هن دڪي جو هن درگاهه جو مالڪ تون حق حق مريد حق سچا مرشد حق. اسان خليفا با. بابا مان تنهنجي ڊيوٽيء ۾ ويو هيم اوطاق تي مهمان آيا انهن کي پاڻيء ڍڪ چانهه ڍڪ پيايوسي انهيء جي ڊيوٽيء ۾ وياسي. حق مرشد سچا مرشد حق. اڄ ڪو ماڻهو ٻاڻهو به نه آيو آ. بابا سائين ڪو نه ڪو ماڻهو پڪڙي ٿا وٺون روزي توهان جي ڪنداسي مان وڃان ٿو ڏسان ٿو ڳوليان ٿو ڪو نه ڪو ماڻهو بابا. ها بابا. حق مرشد سچا مرشد حق. بابا سائين ڪجهه سبيل ٻبيل پي پي. پاڻي پيار. حاضر بابا حاضر بابا. حق الله حق. حق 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 بسم ها تون پي. ها ما ها نه استاد مرشد حقا مرشد ائين نه ڪر هي هتي هڻون ته سيوڻ ٿيندو. حق مرشد سچا مرشد حق مرشد سچا. حق حق حق. حق الله. وڃان ڪو ماڻهو ٻاڻهو ڦاسائي ها پڪڙيا. ها. سبحان الله. بابا. هي تعويذ سمجهاء. بابا سمجهاء بابا هي هڪڙو تعويذ ٿي هي قبرستان ۾ رات جو 3 بجي وڃجانء. رات جو 3 بجي. رات جو 3 بجي رسڪ ته ڪرڻي آ نه شادي جو ڪندين با. رات جو 3 بجي رڳو هتي جن ڦرندا ٿا وتن مارائيندو ڇا؟ هي جن کان گهٽ آ بابا جنن سان ئي ته منهن ڏيڻو آ نه تڏهن ته تنهنجي ڪاميابي آ. هي 3 بجي رات جو قبرستان ۾ ويندين ڪنهن به قبر جي ڀرسان کڏ کوٽي ڪري اهو پورڻو ٿي. دل وڏي ڪر مرندين نه ٺيڪ آ. ٺيڪ آ. هي ٻيو تعويذ، هي ٻيو تعويذ جنهن کٽ تي تون سمهندو آهين ان جي پائي هيٺان 3 ڏينهن رک ۽ کٽ تي سمهيو پيو هج پير نه لاهجانء نه ته مائي ڀڄي ويندئي. 3 ڏينهن لڳاتار کٽ تي ستو پيو هجان. کٽ تي هنگڻ مٽڻ اتي هوندي تنهنجي. هي وٺ بابا هي کٽ تي ٺيڪ آ. هي ٽيون وري جيڪو آ پکو جيڪو آهي نه ڇت وارو مٿي جيڪو گول پيو ان جي پر ۾ ٻڌڻو آهي. ان ۾ ٻڌي ڪري پوء کٽ تي سمهجانء 3 ڏينهن پاڻي يا جڳ ٻڳ کڻي ڪري رکي ويهي رهو. هي هتي ڪري. پکو بند نه ٿئي بيٽريء تي هلائي ڇڏجانء. بيٽريء تي به پکو ڪاٿي به بند ٿيو نه جيئن دڳ ۾ ايندي نه ڇوڪري پکو بند ٿي ويو پوئتي موٽي ويندي. هي سولر. معنيٰ جيئن ڪنورٽ هجي جيئن معنيٰ بجلي واپڊا بند ٿئي يڪدم يو پي ايس تي پکو هلي وڃي. بند نه ٿي پيو هلي مٿو چڪرائي بس نه. لائيٽ ته هوندي ئي ناهي 24 ڪلاڪ بابا. تون ڪوشش ڪر. پکو بند نه ٿيڻ کپي. بس ڪو مسئلو نه بس جيڪي دل چوئي مٺائي ڏس بس توکي بس بسم الله ڪر وري پوء وري جنهن مهل ڇوڪري معنيٰ ملي وڃي مٺائي کا.